ہاں، السلام علیکم واجہ منی، خیریت ایں، طبیعت وش ایں؟ شما مئے براس ئے، مئے قدردان ئے، خدا شمارا عزت داں۔ لک منت واروں واجہ منی۔ گوادر مئے دل انت، جان انت، گوادر مئے چم انت، گوادر مئے عزت انت۔ من تقریباً شے ریلی ءِ سر ما دراتگوں 12، 13 تاریخ ءِ گیں نومبر ءَ۔ شہ ملک ءَ دراؤں، ما لندن آتگ اتوں، انوں ما افریقہ ءِ ملکے ءَ ادا الیکشن بئیگ ءَ ایں صدارتی، ہمیشی کہ استیں مبصر حیثیت ءَ مارا لوٹتگ اتش۔ ما ہمیشی خاطر ءَ آتگ اتوں، انشاءاللہ چار پنچ روچ ءَ شدا فارغ بین، پدا ملک ءَ کائین۔ نہ ایوک ءَ گوادر ءَ رین، بلکہ مکران ءَ و بالخصوص ہمے کہ گوادر ءِ تہا کہ ہرچی کہ مئے براس، گوار، ماس، زاگ، گونڈیں درا کہ احتجاج کنگ ءَ ایں، ایشرا ما گندگ ءَ اوں، منی خیال ءَ مخلوق مئے شاید گندگ ءَ نہ ایں، درستاں زیات منی خیال ءَ ٹویٹر ءِ سرا یا انٹرنیشنل میڈیا ءِ سرا ہرچی کہ مئے وسا بوتہ ما تننگہ شمئے ڈنا ہم گپ جتہ۔ اے چکر ءَ ما اسمبلی اجلاس ءَ موجود نہ اتوں، ہمے وتی شہ ملک ءِ درآمدی وجہ تو انشاءاللہ کہ ہاتون، اجلاس خصوصی نشی سرا لوٹائیناں۔ اور اے کہ ٹرالر مافیا انت یا گوادر ءِ تہا چیک پوسٹ انت، یا گوادر ءِ مخلوق ءِ گونا آپ ءِ بجلی ءِ مسئلہ ءِ سرا 3 سال ءِ تہا ما چوشیں روچے نہ انت کہ ما خاموش بوتگاں، آ وخت ءَ دھرنا ہم نہ بوتگاں، لیکن ما گوادر ءَ را فراموش نہ کرتگ ات۔ تو نون انشاءاللہ ما پچنکہ دور نشتہ اتاں، ما مناسب نہ سمجھت کہ روزانہ ما شودا بیان بدیاں، بازیں چیزاں سنگت شمودا نزینکی گندنت۔ آ وت فیصلہ کرت کننت، پارٹی مارا است، مئے ایم پی اے صاحب، امل صاحب ہمودا، سنگت ہمودا، تو آ شاید کہ استیں ایشانی سرا عمل درآمد گپ جناں۔ تو ہمے خاطر ما مناسب نہ سمجھت کہ وقت انکہ سنگتانی ملک ءِ تہا موجودگی ءَ شاید منی یکین مردم ءِ غیر موجودگی ءَ انکہ دلا مخلوق نہ کن، بلے ما مخلوق ءِ محبت انت، مخلوق ءِ مستری انت، خداوند عزت بدا۔ اے منی وعدہ انت گوش ما کہ نہ کہ نہ گوادر ءِ سرا ما خاموش بوتگاں، نہ تیل ءِ کاروبار ءِ تہا ہرچی کہ مئے شاہزادگیں ورنا انت انکہ تکلیف و مشکل بوتگ انت، جامع وخت ءِ تہا ہمے وڑا مئے گپا را زرتا۔ قدوس ءَ یک گپے جت، قدوس بزنجو صاحب ءَ، اگر آئی گپا را زرت و شریں گپے، نہ زرتش ما کسی زرخریدیں غلام نہ ہاں، نہ کہ حکومت پاکستان ءِ، نہ کہ آئی فورسز آنی، نہ کہ قدوس بزنجو ءِ۔ ما شہ جام ءَ ہمے خاطر وتی جان ءَ را چوٹائینت کہ مئے مخلوق ءَ را فائدگے برسی، مئے و ذاتی فائدگ نف و نقصان و انکسیں نہ انت۔ شہ جام ءَ جان چوٹانگ ءِ مزنیں مقصد ہمیش ات۔ اور اگر قدوس بزنجو ہم ایشی سرا خاموشی اختیار کنیں، منا وعدہ انت، ما کہ استیں وتی پارٹی ءَ و درائیں سنگتاں کنونس کنن کہ ما قدوس بزنجو ءِ ہم حمایت ءَ ایلا دیاں۔ تو ما چونائی اپوزیشن ءِ تہا انشاءاللہ منی سلامان بدے گوادر ءِ یک یک زاگا را، منی ماسانا، منی گوارانا، منی براسانا، اے دھرنا ءِ تہا نندوکیں ہرچی دوست انت، سنگت انت، قائدین انت، اے چیزا دلا مکنیت۔ بازیں چیز انچین استن کہ شما یک تحریک چست کو، اگر باز زیادہ ڈن ءِ مردم ایشی تہا بیاتین ہم و ما ایشی تہا ملوث بوتین ہم، گوشتش کہ جی دیکھو یہ بیرونی ایجنڈا ہے، یہ سیاسی مقصد کے لیے ان کو منظم کیا ہے۔ اے یک جوانیں چیزے کہ شما وتی سرا، وتی کوپگانی سرا اے دراہیں تحریک ءَ را زرت۔ مروچی ہر کس زان کہ بغیر سیاسی جماعتانی گوشگ ءَ، کنگ ءَ شما مخلوق وچ دراتگ و تو بازیں وختا اے وڑیں تحریکانی تہا اے یک فائدہ ءِ گپے کہ مخلوق وت پاد ءَ، وت در ءَ، وت وتی گپا بجاں۔ مروچی کہ مئے ماس و گوارانی من گپاں گندگا اوں۔ تو اے پہ ما وخت فخر ءِ گپے۔ بازیں سنگت کاینت، ہوشتنت، اے گپا ءَ جننت، اے 3 سال ءِ تہ، 4 سال ءِ تہ ما خیر انکس ڈنا نہ شتگاں، کرونا بوتہ و کووڈ بوتہ و، لیکن ہر اجلاس ءَ ما گپ جتہ۔ اگر ما 10 روچ، 15 روچ، 20 روچ اختر جان موجود نہ بی، ما موجود نہ بی، مئے یکیں جلسہ ءَ نیایگا۔ ما اشکتہ گوادر ءِ ریلی ءِ تہ بازیں سنگتاں گپ جتہ۔ مئے چم و سرا واجہ کار ءَ ما شہ کسی گپا دلائے نہ کناں۔ لیکن بلوچستان ءِ خاطرا تنے عمرا تک کہ ما جدوجہد کرتہ، انشاءاللہ بے فکر بیت۔ اے مئے وعدہ انت، اے 5000 فورس نہ، 50000 فورس مسلح بیاری ہم گوادر ءِ انشاءاللہ مردم ءِ پوزے کہ استیں اون کرتہ نہ کننت۔ اے صرف اور صرف آوانی طریقہ کار انت، نشاندہی۔